آ انسانیت اخلاقیت واسطہ باز کار کنگا ہاں۔ آنی کردار، آنی رویہ، آنی مردمانی گوما ملگ و ملاقات چہ مئیگاں چہ برزتراں۔ تو مقصد چے کہ آہاں راستیں چیز عمل کتا، ما روایتی حسابا عمل کنگا ہیں، بلے عملی طورا آہاں کنگا نہیں۔ نہیں، بالکل سدھا ہے کہ ٹونک کہ ما ویسٹرن کلچر ہر چیز اپنائیں تو کہ آ فیشن بھی، ویسٹرن کلچر ما آ چیز اپنائیں تو کہ آ ما مطلب یک کہ آرٹیفیشل کلچر ما پیدا کتے نا، لیکن آ چیز ما نہ اپنائیں تو کہ آہانی یک ٹیم ورک ہیں۔ چائنا ما اگر ٹونک نوں یا رشیا ما ٹونک نوں یا سپر پاور ہر کھے استاں ما آنی ٹونک نوں کہ آ کھر ترقی کسو تعلیم چکا یا مطلب ما اگر وتی ملکا شوں، ما وتی پاکستانا شوں کہ زرعی کلچر ہے نا، کہ ما شوں زرعی آ شما کماغوں، زراعت چکا ڈیپینڈ کھا، ایگریکلچر چکا ڈیپینڈ کھا۔ لیکن ما ایجوکیشن چکا اکھر آ سسٹم ہی خراب کتا ہے کہ ما اکھر نہ سوچوں کہ میں اگر پاکستان ما نوجوانانی کردار بھی یا نوجوان شے کوئی مطلب ما کوئی کار گرگ لوٹوں تو آ سا شما پالش نہ کھنوں، یک پلیٹ فارم، یک رائے میں گرانے۔ تو شہزاد احمد، ما یک پلیٹ فارم ایرگیں لوٹوں کہ شما استاد ہے، شما گندگی کہ تھاں چک ہے مائنڈ سیٹ چیر گئے کہ کمو باز پرسیو نہ کھاں، کمو باز ذہن بلائے ہیں، ذہن مطلب ٹھیک ہیں، وشیں ذہن نے۔ تو شما آ سطح شے، شما شے کہ اسٹوڈنٹ نی سطح چکا تھاں کار مار کرگ لوٹی معاشرہ نے ما۔ ما بدی لنکنگ گومی ہمیں میں نو کہ گپ بوگا اخلاقیات و کردار سازی گوما، منی خیال تی سوال گومی شیا لنک۔ ما بحیثیت ٹیچر ما میں سمجھاں کہ سلیبس کہ ما وتی اسٹوڈنٹ نا وانیں نا، کریکولم ایک فیکٹری ہے۔ تو اگر آئس کریم فیکٹری جنے تو آئی چی موم بتی نہ بنی۔ تو آئی ما وتی سلیبس توکا ہمیں اخلاقیات کہ ما گپا جنگا، ہمیں اقدارانی کہ ویلیوزانی ما گپا جنگا، ما وتی سلیبس سے حصہ بہ بنائیں ایشی را۔ اور ما وتی بحیثیت مسلمان، ما پورے دنیا را اخلاقیات درسا دے۔ اور یہ حقیقت ہے کہ دنیا توکا اخلاقیات اسلام نزولا چی شروع بوتگ۔ اور خاص طور پر محمد صلی اللہ علیہ وسلم کستیں دورا چی دنیا را اخلاقیات نیمگا کسے دنیا شتا۔ بلے ما گنداں کہ میں وتی چاگرد تہا، میں وتی معاشرہ تہا ای اخلاقی قدر کستیں آ نبوگے برابر آ۔ اور ویسٹرن کہ ما آئی مثال دیں، آہاں ای اقدار زرتگاں۔ ما یک جاگہ یا یک رپورٹ وانگا اتاں، یک ویسٹرن ملک کے یک بزنس مین یا یک صحافی سوال کنگا کہ تو اگر بلوٹتے، اے جو 5-6 ملین ڈالر کہ تو ٹیکس دے گئے، تو اگر بلوٹتے تو ای ٹیکس آرا وڑے نہ وڑے یک طریقہ یا چیر داتگا، ایشی آرا اگر مداتیں فرق نہ پڑتگا۔ گڑا آئی ہمیں جواب داتگ ات کہ منا وش نبی، منا وتی واسطہ ای گپ دوست نبی کہ مردم بگوشن کہ من فراڈ یاں۔ یعنی ہمینچو آئی اخلاقی اقدار ہمینچو مضبوط ہیں کہ آئی را وتی واسطہ دھوکہ بازی ء، دغا بازی ء، فراڈی ء لقب دوست نہ بوگ ء۔ دوست نہ بوگ ء، بالکل۔ ما وتی سلیبس ء توکا وتی ہما ہیروز کہ آہاں دنیا ء را کردار سکارینتا۔ محمد صلی اللہ علیہ وسلم بہ بی، مئے خلفۂ راشدین بہ باں، مئے صحابہ بہ باں یا ایدگہ مئے قائدین بہ باں، آہانا ما ایز اے رول ماڈل وتی سلیبس ء حصہ بہ کنیں گوں، تاکہ ما اسٹوڈنٹانی دنیاوی تعلیم ء ہمراہی ء آہانی اخلاقی طور ء کردار سازی ء ہم بکنیں گوں۔ ما مرچی چائنا ء مثال ء دیاں، جاپان ء مثال ء دیاں، ما آہانی وہدی کہ ایجوکیشنل سسٹم ء کہ چاراں، سسٹم ء کہ ما انالائز کناں، ما چاراں آ کہ استیں بنیادی طور ء بنیادی تعلیم ء توکا 90% حصہ آ کہ استیں اخلاقیات وانینی۔ اخلاقیات وانی، بالکل۔ آ یک شریں کردارے بنائینی۔ باقاعدہ اخلاقیات یک ٹیچر یعنی ٹیچرے۔ ہاں، بالکل۔ آ چاری اے گونڈو باندا کجام بھی یک پروفیشن ء توکا رو۔ اے بنیاد ء گوما اگاں روت، اے ہرچ پروفیشن توکا برو، آ پروفیشن ء کستیں اے کامیابی نیمگا بارت۔ اور مئے مسئلہ ایشی انچو کہ من ساریا گوشت کہ مئے سجیں فوکس آ دنیا ء اچیومنٹ سرا ایں۔ بالکل۔ دنیا ء اچیومنٹ مئے گوما شر ایں، خرابیں چیزے نہ ایں۔ لیکن دنیا مئے گوما چیا اچیو نہ بوگا ایں؟ اے واسطہ نہ بوگا ایں کہ کردار نیست ایں۔ بالکل۔ اور مارا انچو لگی کہ ما دنیا ء بغیر کردار اچیو کناں، بغیر کردار حاصل کناں۔ بالکل، اے چیز بالکل غلط ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دمے فرمائے تو کہ مسلمان ہر گبی چاہیے کہ آئیں کردار آشی، آئیں پریکٹیکل ہر کہ عمل کت کسیں، آ دومی غیر مذہبی یا دومی مردم بھی آ انسپائر بھی، متاثر بھی۔ یک، کہ یک ما باقاعدہ تی گپ دپا یک سینگ حضرت علی ء گوشت، وتی کیا گوشت کہ وجہ فلاں مردم کستیں آ فلاں خرابیں کار تو کہ انوالو۔ اچھا۔ تو آئی کو تو وہدی کہ مومن ء چارگ لوٹے، مومن صحیح ہے۔ تو آئی نماز و روچگ و زکات و حجا مچار۔ تو بچار کہ آ دنیاوی معاملاتانی توکا چون ڈیل کنگا ایں گوں آدگہ مردمانی بالکل، گوں۔ بالکل، بالکل۔ بالکل، شما بالکل صحیح گوشتو۔ تو زاہد دشتی صاحب، ما شمارا گوں مے کوسچن کنگ ساں کہ ما بلوچانی اگر ٹوک کنوں، کیونکہ ما بلوچی پروگرام میں بلوچ ریپرزینٹ کنوں، کیونکہ منی دلا باز درد بی کہ مئے بلوچ ما گندگے کھرانا یا تھی کوئی بستی یا پنجگورا، یا منی کوئی سلیمانا چہ تعلق داراں، باز ٹیلنٹڈ آں، باز آنی گرا، مطلب نمبر جوائیں کتے، باز مارکس آنی جوائیں کاں، لیکن آ ارگی پلیٹ فارم نے ملی یا ارگی مئے بلوچی سسٹم یا کوٹا ارگی نے کہ آ دیم کھانا یا مئے یونیورسٹی فیساں گندوں باز ہائی آں، 30، 40 ہزار فیس ہیں۔ تو غریب مردم چھو کھاں، مطلب بلوچ واسطہ شما چی اپیل کنے، گورنمنٹ اشی کوئی کوٹے سسٹم جوڑ نہیں یا کوئی ارگی چیز استاں کہ ہم بلوچ دیم کھاں؟ جی، باز جوانیں سوالی۔ انچو کہ قومانی حوالہ ہر کسی وتی مزاجے بی، وتی نیچرے بی۔ بلے منی اے گپ نے کہ من بلوچیں گپ جنگاں، بلوچ بائی نیچر جینیس ہیں، باز ٹیلنٹڈ ہیں۔ نو پلیٹ فارم ہے وتی جگہ کمی استیں۔ تو بایدیں سرکار اے نیمگا دلگوش بداں، ہما کہ پدمنتگیں علاقہ ہاں، اود اسکول، کالج، یونیورسٹی جوڑ بکن۔ و آہانی اسکالرشپ کہ استاں، اسکالرشپ بداں، تاکہ آ وتی نیزگاری، غریبی، آ وتی علم حاصل بکنن، چونکہ جنوبی پنجاب شمئے علاقہ ہیں۔ آودا ہم سرکاری حوالہ ڈیرہ غازی خان یونیورسٹی ہم بی ایس اسٹارٹ بوتا، بلوچی وائنگ شروع بوتا۔ تو بایدیں ہر جاگہ کہ استگیں پدمنتگی چاگردے یا قومے، تو آئی ءَ دیم آرگ ءِ کوشش بکن۔ نو مقصد چی کہ قدرت ءَ یا اللہ ءَ ہر مردم ءَ وڑے نہ وڑے ءَ ٹیلنٹ، صلاحیت و سنچ و لائقی داتا۔ نو کسے ءَ پلیٹ فارم رسی دیما کے، کسے بیچارہ پشتا کیتے۔ نو اے مستریں ذمہ واری و ریاست سرکار ءِ بی، ایشی ہمراہی ءَ ہما میر و معتبرانی بی، ہما وزیر و گزیرانی بی، کہ آ وتی علاقہ، سردار وتی علاقہ نمائندگی کنن۔ تو بعدیں آ اسکالرشپ اے بکناں وتی حوالہ و اسکولانی پچ بکناں و معیار ءَ شر کنگ ءِ کوشش بکناں، چیک اینڈ بیلنس اے جوڑ بکناں و استاداں میرٹ ءِ سر بھرتی بکناں و بازیں تعلیمی کار کت و کناں۔ مطلب تو شے اگاں من دیما رواں، تی مستریں سورس ذریعہ ایجوکیشن ہے۔ تو اگاں ایجوکیشن وانگ و زانگ ءِ بنیاد ءَ دیما نہ شتگے، تو ہر شعبہ اگاں تو تکر زر باز ہیں، تو سیر و ازگار ہے، بلے تو زراں وتی کارمرز کو تو نہ کنے جوانے وڑیا۔ مقصدیں چیز ایجوکیشن ہے۔ انچو اقدار گپ بو، واجہ شہزاد صاحب باز بہترین گپ ہے۔ اقدار یا کریئر حوالہ، سوری، کردار حوالہ۔ تو یورپین انچو کہ اسلام ءِ گوشتن تو شر رہا، بلے ما عمل نہ کنے۔ ہمے گوشتن اسلام ءِ عمل کنگا، ہاں، آ دیما شتگا۔ مقصد اش کہ ما اشکیں روایتی حسابا بٹاک جنے کل مارا یک وراثت ملی سو ما وراثتی، ما دینا دے ہر چیزا وراثت سمجھو، مطلب کہ وراثت ملی سو ما روایتی حسابا ضروری۔ بالکل، ہاں، روایتی رسم رواج رازا کہ ما اگر بلوچ ہوں تو ما آ چیزا دے، کلچرا دے ما مرگا رسم رواج سمجھوں اور ما آ ہنچکا ڈسکور نکسو، آ ہنچکا سوچ نکسیں۔ حالانکہ دین ارگی چیزیں کہ اللہ پاک شی مطلب کہ شما گندے کہ آخری 30 پارہ نما بالکل واضح فرمائنت گئے کہ دین ما زبردستی نہیں۔ دین ما کوئی زبردستی نہیں کہ شما راست ما ملسو، آیا شما ڈسکور کنے، آبزرویشن کنے، آیا مشاہدہ کنے، گندے، گڑا آیا ایکسپٹ کنے، آیا قبول کنے۔ اے نہیں کہ شما ماس پیسہ ملسو، آیا بالکل مار قبول ہیں۔ تو ہر چیز ما مرگا بھی چاہیے کہ مئے نوجوان وتی ڈسکوریز کنی چاہیے۔ ڈاکٹر عبدالقدیر پزا ما گندوں کہ کوئی ڈسکوریز نہ ایجوکیشن نے ما۔ تو یک بریکے گروں، بریکا شی پیشا یک سوالے منی دوئیناں گوئیں، ہرگینے وشی جواب دار گینے، چی جواب دا کہ میرٹ پرچے میں نے مانا کہ right person for the right job at the right place. پرچے اے چیز نہ میں نے ما۔ واپس ری وشیں مہمانیں گرا رہوں، آہاں سوال جست کنوں، پیشا شے بریکا شے پسا، سوتا شے پیشا۔ ما سوال کو سو زاہد دشتی شے، شہزاد احمد شے، ما شروع کنوں شہزاد احمد، چونکہ استاد دستیں، ٹیچر دستیں، آن ماشاءاللہ پروفیسر ہیں۔ دوئیں چکانی کونسلنگ نے ما چکاں گائیڈ کنے واسطہ یا چکاں کردار سازی نے ما باز مزن ہے ماشاءاللہ شنی کردار ہے۔ تو ایشاں شی پول کنوں کہ میرٹ پرچے مئے نظام سسٹم نے مانے، پرچے یہ غیبی چیز ہے، مطلب کہ میرٹ استی نے، باز کمی نے، باز۔ پرچے؟ بالکل، شریں سوالے و سکیں اسپیشلی کامن ہے۔ بلوچستان سرا۔ ہاں، اے سوال ہر کجا ڈسکس بی، مئے ملک توکا ہر کجا تو برو میرٹ، میرٹ، میرٹ گپ بیتے۔ تو میرٹ اگر ما اے وڑا بچارے کہ میرٹ تعلیمی، خاص طور پر ما ودی کہ تعلیم بزورے، ہر کجا میرٹ ضرورت ہے۔ تعلیم ءِ پڑ ءِ تہا، پروفیشن ءِ توکا میرٹ ما تعلیمی انصاف ءَ را گوشیں۔ جسٹس کستیں، انصاف کستیں تعلیم ءِ تہا بہ بی۔ اور ما گندیں جاگہ یا مئے کرا سفارش کلچر بھی چلی، جاگہ یا مئے کرا دگہ طور طریقہ بھی چلاں۔ باز کم چو بیت کہ جاگہ یا ما گندیں کہ صحیح معنی میرٹ استیں، ہما اسٹینڈرڈ کستیں آ پورا کنگ بنتیں۔ زریں آئی ءِ سبب کستیں آ و بدعنوانی۔ نو جاگہ یا کہ تو اسٹینڈرڈز پورا مکنے، نو یا گاڑی اگر چار ٹائر سر چلی، تو اگر آئی ءَ را سے ٹائر آئی ءِ جندے بکنے و یک ٹائرے اگر موٹر بائیک بکنے، موٹر سائیکل ہے، ممکن ہے آ وڑے نہ وڑے دیما برو۔ بالکل۔ لیکن آئی آ رفتار کہ آئی اوریجنل ہما گاڑی جندے بہ بی، آئی ہما بیلنس، آ رفتار آ بیلنس مطابق آ دیما نہ روتے۔ ہمیں ڈولا ما گنداں تعلیم پروفیشن توکا جاگہ جاگہ یہ مئے اسٹینڈرڈز غلط ہیں، مئے اسسمنٹ کستیں، یعنی ما ای مئے معیار کہ کجام مردم قابل ہیں۔ باز جاگہ ہم معیار جند غلط ہیں۔ ہم معیار صحیح کنگی ہیں۔ چونکہ من گوشت کہ مئے کرا 80 یا 90% مردم میمورائزیشن سرا ڈیپینڈ کن کہ قابل مردم ہمائیں کہ آ گیشتر میمورائز کت کن، یادداشت آئی شر ہیں۔ من نزدیک ذاتی طور بحیثیت استاد ای کرائٹیریا، ای معیار غلط ہیں۔ اچھا۔ بلے 5 منٹ واسطہ اگر ما ای معیار صحیح بھی بکنے، چونکہ یک طے کتگیں اصول ہے، تو ما ظاہر ذاتی طور آئی چینج کت نہ کنے، نو ما وہ ہمائی مطابق رویں۔ بلے ما گڑا وہدے کہ اصول ہے برے کہ فائنل کنی، گڑا ما پدا مردم را ہمائی مطابق آئی جانچ پرکا بکی، نو آئی را یک کسیں کارے بدیاں۔ ای وڑا ای بھی کہ چونکہ تو اولا گوشگاتے کہ right person for the right job گڑا نبی۔ ما با چونا یک انچیں چاگردے توکا زندگ ہیں کہ اودا جاب یا پروفیشن بائی چوائس باز کم رسی مردم آ۔ باز کم۔ پرچہ ہمینچو بے روزگاری مئے کرا، ہمینچو کسیں جاب لیسنس ہیں کہ ہر کجا مردم انجینئر گن در کیتے، آئی آ چاری ابرے رو ٹیچنگ شروع کن۔ ہاں، آج کل انجینئر باز، اے چیز میں واشن میں باز ہیں، ہر کے ٹیکسٹائل انجینئر باں یا مارکر والے انجینئر باں، آ ٹیچنگ شروع کن۔ MBBS doctor وانی کسیں در کے پروفیشنل ڈگری گی، MBBS کنگا چی رند پدا PCS exam داں۔ بالکل۔ یعنی عجیب و غریب مئے کرا سلسلہ ہے۔ تو گوشگے مقصد ایشن کہ ہما اصول کہ تو طے کنے، ریکوائرڈ مردم آرا پدا ہما اصولانی مطابق میکسیمم لیول بچار اور بزور، یعنی اگر تو کمپرومائز مکنے وتی اسٹینڈرڈ گوما، گڑا تئی کستیں چیشا میرٹ کستیں تو آئی را اپلائی کت کنے۔ اگر تو کمپرومائز کنے، گڑا it means کہ تو میرٹ گوما کمپرومائز کنگے اور آئی چی تئی کستیں ہچ قسم کستیں دیم روی نبی۔ بالکل۔ جی، ویلکم بیک ناظرین، ما شمارا وتی دیوان ما ویلکم کنوں اور ہمیشہ ما ٹاک کنوں کہ پی ٹی بولان باز وشی چینل، شر چینل، اے بروہی بلوچی پشتو چینل۔ تو واپس وتی مہماناں گوں ٹاک کنوں، مئے گورا دو مہمان نشتگاں، شمارا پیشا شیخ بریں کہ شہزاد احمد SST teacher ہیں، تربتا بوائز اسکول نیما، اور مئے شمارا زانے ڈاکٹر زاہد دشتی آ بلوچستان یونیورسٹی نیما پروفیسر دستیں اور مئے پی ٹی بولانا کمپیئر ہیں۔ دومی گلا انٹروڈکشن مقصد ایشو کہ شمارا کمو باز ریمائنڈر کنوں کہ مئے ہمیشہ استادانی ذریعہ شہی ما اسٹوڈنٹ پسا دیم مروں۔ ہمیں سیڑھیانی ہمیشہ شما گزروں، دیم مروں کہ ما کوئی چیزے بسبوں، ڈاکٹر بسبوں یا انجینئر یا پائلٹ یا پولیٹکس نے مروں۔ تو ہر چیز مر استاد ادب کنگی ہے، شنی ریسپیکٹ کنگی ہے۔ تو شہزاد احمد شمار پیشا گوشتو کہ اے اخلاقی اقدار نی پیشا ما سوال کسو اور اے شما گوشتا کہ پلیٹ فارم بیگ چاہیدہ نا اسٹوڈنٹ واسطہ۔ مانی ڈاکٹر زاہد دشتی شمار گو سوال کنگا کہ کیریئر کونسلنگ چی ہے؟ اے چی بلائے نام ہے؟ اے چون چکا ما گائیڈ کس کنوں؟ اے باز جوانیں سوالے، اے شما ہما گپ کہ ساری کتگا، یہ گو یک سیادی داری۔ بچے کہ ہمیں right place, right person for the right job, ہاں۔ تو لازم ہے، ای بچا، پدا ہما گپیں کہ مخلوقات، انسانیات، انسان درستاں ہر کسا وتارا یک ٹیلنٹ است۔ یعنی ما شو سے مردم نشتگیں، بلکہ انچی صلاحیت ترا است، منا نیست، بلکہ شہزاد صاحب است، منا نیست۔ اے قدرت ہر کسا داتا۔ اے لرننگ پروسیس ہے، چیز اچھے۔ پتہ ایجوکیشن چونکا تئی ما صلاحیتاں، تئی ما قدرتی ٹیلنٹ پالش کم، گپ ساری۔ نو کجا مردم ہما جاب کہ رسی یا ہما کار، مطلب یک روزگارے، یک ایجوکیشنے کہ تی فطری شوق ہی استیں، ترا حب بھی استیں، تو آئی ءَ گوں جذبہ ءَ گما کنے، گوں شوق ءَ گما کنے، پہ تکلیف و پہ زور نہ کنے۔ تو ہمے وڑا اگر کریئر کونسلنگ مسئلہ اش کہ تئی ہما صلاحیت استا، ہما جاب نیمگا یا ہما کار نیمگا یا ہما روزگار نیمگا یا ہما علم نیمگا آ بروتیں، آ سک تیزی ءَ گوں، ترندی ءَ گوں، آئی پرفارمنس تو گوشت کنے، آئی اثر گوشت کنے، آئی پائدگ دیما کا۔ نو ادا چونے کہ مئے حوالہ مئے کرا زنے چونے مئے ملکا یا ادا مئے چاگردا، ما ہر وقت بلوچی بتلے گوشن چہ آپ چہ بنا لوڑ دیں۔ آپ چہ بنا لوڑ دیں نا۔ مئے کرا برزا چہ سسٹم خراب ہے۔ بالکل۔ نو ادا نو ہمیں خاطرہ کہ ادا مئے کرا انو یکے زولوجی کوتا بینکر نشتا، کیشیئرنگ، یکے ادا نو ایوڑے ترتیب نیست ہیں۔ بلے باید ہمیں وڑ بھی انو ترا ہما ٹیلنٹ ہے، جاب ترا سی ترا شوق ہیں، تو آودا ایکسٹرا آرڈنری وتی خدمتاں کنے یا کاراں کنے، تو باز وت نام پیدا کنے، ملک واسطہ، قوم واسطہ، وتی علاقہ واسطہ۔ اچھا، یک چیزے شاید ٹونک کرسا باز معذرت، یک چیزے استیں کہ گورنمنٹ ءِ یا سرکاری ادارہ نیما باز مطلب فالٹ استیں، یونیورسٹی نیما استیں، بالکل استیں۔ لیکن ماس پسانی یک غلطی ایشیں کہ چکاں فورس کناں کہ آنی نیما آں ٹیلنٹ نہ، آں چیز نہ کت، مطلب کہ ماس شی یا پس شی کہ منی حسرت ہو کہ ما ڈاکٹر باں، مطلب ما ڈاکٹر نہ بیسگاں، منی حسرت ہے کہ منی چک ڈاکٹر بی۔ تو اے چیز نیما شما چی گوشے؟ اچھا، خواہشاتانی، بادشاہانی خواہش پورا نہ باں۔ بالکل۔ خواہش واہگ تو دارگ شر ایں، لہتے چیز تر نہ رسی تو مفتا ہو خواہش دارے فائدہ نہیں۔ تو ہمائی خواہش بدر تر رستو کا۔ بالکل۔ مطلب انگلش ءِ کہاوت ایں، چو کہاوت ءِ گپ، فرسٹ ڈیزرو دین ڈیزائر۔ دین ڈیزائر۔ یک چیزے حقدار بو، نو آئی ءَ بلوٹ۔ نو مقصد ایش کہ بلکیں چکا وڑیں صلاحیت نہیں ڈاکٹر بوگے یا انجینئر صلاحیت نہیں، بعض میتھ بار، مزاج میتھ من نزانتا، میتھ من شوق نہ بوتا۔ من زور میتھ بوانا، تو چوش میتھ ما کامیاب باں، نہ باں۔ بالکل۔ نو ہما شعبہ کہ تی ٹیلنٹ نہیں، ہرچ کارا ہر کس کو تو نہ کام۔ نو ہر فن مولا باز مردم نہ بی نا۔ نو مقصد ایش کہ باید مردم ہما شعبہ بروتے۔ ہما پت و ماتانی قصور نہیں، آ بیچارہ ناوانندہ، آ بیچارہ نزانا، آ چک کے واسطہ گڈ فیتھ حساب کنگا۔ بالکل۔ بلے بری بری گڈ فیتھ، بیڈ فیتھ بوتو کا۔ نو ای بنیادا چارگ بی بعد ای دنیا، ای زمانہ کا بعد مات پت مشورہ بکنا۔ دنیا توکا شور مشورہ سنتی۔ شور مشورہ کنا استادان چی، علاقے مردمان چی، ما مردمان کی کامیابی رستا۔ گڑا تی چکے یا براتے کسترے گوارے فیصلہ جوان بوتو کا۔ بلے باید ہما آئی بکن، ہما آئی کت کنے۔ بالکل۔ ہما کارا بکن کہ آئی تی مزاج ہیں، تی طبیعت توکا ہستیں، تی نیچر توکا ہستیں۔ گڑا تو آئی کام زور کار دائم نہ بی، کامیاب نہ بی۔ بالکل، ہر چیز مشین اور میں تعلیمی سسٹم نے ما دے چیزیں کہ ما چیٹنگ نے ما باز شما گندے کہ ہر کھیر گیں استا شہزادہ مد شمار گو کوسچن ہے کہ ما وز ارگیں دیسکاں سپروائزر یا ارگیں ٹیچر دیسکاں کہ آ چیٹنگ کنائینگا اسٹوڈنٹاں یا ارگیں چیزاں مطلب کہ آنی سہولت کنگا، فیسلٹیز ارگیں دگا کہ چک ایزیلی آں چیٹنگ کنگا۔ تو غیر حاضر استاد اور چیٹنگ نے ما اے دو چیز ما چون ختم کنگا معاشرہ نظام نے ما شے۔ ما یک برے کمو کیریئر کونسلنگ ءِ یک زاہد صاحب ءِ گپا سیکنڈ کنیں۔ دیما بریں کمو پدا کمو چیٹنگ نیمگا کائیں۔ مئے کرا ساری کنسپٹ یہ بوتا کہ ٹیچر اسٹوڈنٹ ہر چیز سکاری نہیں، اسٹوڈنٹ ہما وڑ بی۔ مرچیگیں دنیا توکا تعلیم ءِ نوکیں تھیوری کہ اتکگاں، ریسرچ کہ اتکگاں، آنی مطابقا ٹیچر اسٹوڈنٹ ءَ را نالج نہ داں۔ ہر انسان ءِ تہا وت قدرتی طور ءَ یک قسمے کوالٹی اللہ تعالیٰ مان کتا۔ ٹیچر صرف آئی ءَ را ڈسکور کنت، آئی ءَ را پالش کن، آئی ءَ را فیسلیٹیٹ کن۔ ٹیچر ءِ مرچیگیں دنیا ءِ توکا تہنا دو کار پش کپتا۔ یکے فیسلیٹیشن ہے، یکے موٹیویشن ہے۔ تو یک چک ءَ را موٹیویٹ کو اور آئی ءِ ہما ٹیلنٹ کہ استیں آئی توکا کہ مان آلریڈی قدرتی طور ءَ آئی ءَ را درگیتک اور آئی ءَ را پالش کو۔ گڑا آ چک کہ استیں دیما روتیں، مئے کرا مردم ماسٹر لیول ءَ تک رواں، انگا کنفیوز اں کہ ما اے پروفیشن ءَ بوانیں یا ما دگہ پروفیشن ءَ برویں، چونکہ ما ساری ءَ گپ جا۔ تو کیریئر کونسلنگ دنیا ءِ توکا ہر تعلیمی ادارہ ءِ توکا یک یونٹے کیریئر کونسلنگ ءِ موجود ایں کہ اسٹوڈنٹ ءَ گائیڈ کن کہ ترا تئی واسطہ تئی ذہن ءِ مطابق کجام پروفیشن بہتر ایں اور اسٹوڈنٹ کہ استیں آئی ہما مطابق دیما روتیں۔ باز زنی مسئلہ چک باز کنفیوز باں، ایف ایس سی، اسپیشلی ایف ایس سی، کنفیوز ماسٹر لیول ءَ، پی ایچ ڈی لیول ءَ مردم دیستگ کنفیوز ایں، گوشی یار ما اے چیز مارا وانگی نہ بوتا۔ یک فیملی پریشر ہے، سوشل پریشر ہے، ٹائم کم ہے۔ چیٹنگ ءِ بارہ ما کائیں، ما اے گوشیں کہ بچہ چیٹنگ ءِ بازیں پہلو ہیں۔ انچیں جاگہ ٹیچر بھی انوالو ہیں، اے گپ راست ہیں، حقیقت ہیں، اسٹوڈنٹ بھی انوالو ہیں۔ مئے پورا ایگزامینیشن سسٹم، امتحانی درسیں مرحلہ، آ درو کہ استیں مارا پیوریفائی کنگ لوٹاں، صاف ستھرا کنگ لوٹاں، آئین توکا ہرچ سیگمنٹ کہ استیں، آ درو وتی گنجائش مطابق ای کار خیر توکا انوالونگ ہوں۔ چاہے ٹیچر بہ بی، چاہے اسٹوڈنٹ بہ بی، ایگزام عملہ بہ بی۔ نوں اگر ما اے گپ سرا بحث و تران بکنیں کہ اے شر چون بی، یک بلائیں ٹاپک ہے، لیکن بنیادی طور ما ہمیں گوشت کنیں کہ شر یہ صرف یک فارمولے، ہر سوال توکا 50% یہ جواب وت موجود ہیں کہ ہمیں چیٹنگ کہ بوگیں، آئی علاج چی ہیں؟ آئی علاج ہمیش ہیں کہ